السلام علیکم۔ اے سئیں 6 مرلے دا مکان گھدے سے۔ بابا جی کیڑھا؟ 6 مرلے سئیں پلاٹ گھدے سے، مکان نہ سئیں۔ اے سئیں ماشاءاللہ کل دا شروع کیتی کھڑے سے۔ 6 مرلے سئیں کراچی موڑ دے نال۔ اے 6 مرلے دا نقشہ ݙیکھو سئیں، تہاکوں کیویں صحیح لڳدا پئے۔ اے سئیں کار دے کھڑاوݨ دا گراج ہے۔ اوپر کمرہ ہے تے او باتھ روم ہے۔ ہک کمرہ ایں جا تے سئیں، ہک اوں جا تے، تے اینڈ اچ باتھ روم ہے۔ اے سئیں مستری صاحب کھڑن تے۔ مستری صاحب، کیا حال ہے سئیں؟ طبیعت صحت ٹھیک ہے سئیں؟ اے کݙاں سئیں کمپلیٹ تھیندا پئے مکان؟ انشاءاللہ 15 ݙینہاں دے اندر۔ اچھا۔ اے سئیں نقشہ حالی تقریباً ݙو کمریاں دا تھی ڳئے، باقی ݙو کمرے ٻئے ہن تے ݙو نہ، ترے کمرے ہن، بلکہ ترے کمرے، ݙو باتھ۔ تے ول تہاکوں ݙسیسوں ایندا پورا ڈیزائن بھئی کیویں، نقشہ تہاکوں ݙکھیسوں۔ اے سئیں سامݨے مکان بݨیا کھڑے تے ہک چھوٹی جئی کالونی نما کٹی پئی ہے۔ ٹاؤن ہے، راما ٹاؤن۔ اے ٹاؤن دا ناں ہے سئیں راما ٹاؤن۔ اے نال کھڑے ݙوں مدرسہ۔ تے اوئے کݙے ویندا پئیں اوئے؟ ویندی پئی ہے؟ آ کݙے ویندی پئی ہے؟ اے سئیں جیلے مکمل تھیسی ولا تہاکوں دوبارہ نقشہ ݙکھیسوں۔ تہاکوں کیویں لڳے؟ صحیح لڳے یا؟ کون؟